تبع معايا الله يخليكم انا نعاود هادشي دغيا بسرعه. دوك الروندومون ديال ترانسفورماتور مونوفازي كيساوي بي 2 على بي 1. يعني P2 c'est la puissance fournie par le transformateur à une charge, n'importe quelle charge. وهاد لا شارج تقدر تكون ريزيستيف، كاركتير اندكتيف، كاركتير كاباسيتيف، بو امبورت. بطبيعة الحال P1 غتكون أكبر من P2. P1 c'est la puissance absorbée par le primaire du transformateur. من réseau. P1 كيساوي P2 زائد سيغما بيرت. سيغما بيرت هي لي بيرت مانيتيك زائد لي بيرت جول. بالنسبة لي بيرت جول بي جي هي ار اس في 2 كاري اللي هي ار 1 في اي 1 او كاري زائد ار 2 في اي 2 او كاري. بيرت مانيتيك هما لي بيرت فير تقريبا هما تتساوي بي 0 c'est-à-dire la puissance absorbée par le primaire du transformateur on essaie à 8 sous la tension nominale primaire بطبيعة الحال. P1 كتساوي P2 زائد P0 زائد RS في 2 او كاري. دونك الروندومون هي P2 على P2 زائد P0 زائد RS في 2 او كاري. E2 بطبيعة الحال هي c'est un courant demandé par la charge. E2 كيتغير كلما تغيرت لا شارج. ما غنخدموش ب E2 نومينال ما عدا الا كانت لا شارج نومينال. P2 كتساوي V2 في E2 كوسينوس في 2. هنا V2 ماشي هي V20 n'a rien va avec V20. Donc le rendement il y a V2 I2 cosinus phi 2 divisé par V2 I2 cos phi 2 زائد P0 plus RS phi 2 carré. Donc en fonction de I2. C'est-à-dire le variable ici est I2. Donc I2 غناخدوها هي X. هنا pour avoir un rendement maximal il fallait que la dérivée ديال الرندومون المتغير هو I2 تساوي 0. Là, on va appliquer la formule. La dérivée du rapport f de x sur g de x, f de x prime fois g de x moins f de x fois gx prime sur gx au carré. Là, x هو i2. Le variable هو i2. Donc la dérivée de ce rapport, il y a v de i2 cosinus phi 2. La dérivée de il y a f i2. نضربها في جي اي 2 اللي هي في 2 اي 2 كوسيس في 2 زائد بي 0 ار اس اي 2 او كاري موان اف 2 اكس اف 2 اكس هي في 2 اي 2 كوسينس في 2 مضروبه في جي اكس بريم في 2 اي 2 كوس في 2 زائد بي 0 زائد ار اس اي 2 او كاري لا ديريفي سور لو رابور او كاري. نحسبوا على لا ديريفي ديال في 2 اي 2 كوس في 2 هي هنا الفاريابل هو اي 2 دونك لا ديريفي هي في 2 كوسينيس في 2 مضروبه في 1 دونك هي في 2 كوسينيس في 2. نشوفوا في 2 اي 2 كوسينيس في 2 زائد بي 0 زائد ار اس اي 2 كاري لا ديريفي. لا ديريفي ديال لا سوم سي لا سوم دي ديريفي دونك هي في 2 اي 2 كوس في 2 لا ديريفي فوا بي 0 ديريفي plus P0 dérivé plus RSI2 au carré dérivé. Donc V2 I2 cosinus phi 2 la dérivée de là il y a V2 cosinus phi 2 déjà calculé. La dérivée de une constante égale à 0. Dérivée de P0 كتساوي 0. La dérivée de RS ثابتة غتخرج donc هي RS في I2 au carré la dérivée donc la dérivée de I2 au carré il y a 2 fois I2 à la puissance 2 moins 1 مضروبة في RS. Donc il y a V2 cosinus phi 2 زائد 2 fois RS في I2 puissance 1. Puissance 1 donc il y a I2 tout simplement. Donc il y a V2 cosinus phi 2 زائد 2 fois RS I2. Deuxième application donc la dérivée du rendement هي هاد القيمة هادي donc V2 cosinus phi 2 multiplié fois V2 I2 cosinus phi 2 plus P0 RS I2 au carré moins V2 I2 cos phi 2 fois V2 cosinus phi 2 plus 2R 2 fois RS I2 divisé par le rapport au carré. Là, je vais factoriser par V2 cosinus phi 2. On amène V2 cosinus phi 2. Voilà. Divisé par le rapport au carré. Donc, on a V2 cosinus phi 2 sur V2 I2 cosinus phi 2 plus P0 plus RS I2 au carré. Tout au carré, on se met A. On amène, voilà. Donc,
كتبقى لنا في دو اي دو كوسينوس في دو زائد بي زيرو زائد ار اس اي دو او كاري ناقص في دو اي دو كوسينوس في دو موان دو فوا ار اس في دو او كاري. هنا كنختزل بالاخضر اختزلت كتبقى لنا لا ديريفي ديال لو رابور ا ديال لو رابور ايكال ا فوا بي زيرو بلس ار اس اي دو او كاري موان دو فوا ار اس اي دو او كاري. كنختزل دونك لو ديريفي ديال روندومون كتساوي ا multiplié par 0 moins RS في 2 au carré. Rendement بغينا يكون ماكسيمال سي لا ديريفي يعني كريتيك سي لا ديريفي دو روندومون كتساوي 0 بمعنى خص ا فوا بي 0 ناقص ار اس في 2 كاري خصها تكون كتساوي 0. دونك هذا الشرط شنو هو؟ خص بي 0 لقاش ا عمرها ما تكون كتساوي 0 دونك بي 0 ناقص ار اس في 2 او كاري سيتادير بي 0 خصها تكون كتساوي ار اس في 2 كاري و ار اس في 2 كاري راه هي بي جي سيتادير الشرط ديالنا باش يكون روندومون ماكسيمال خص بي جي تكون كتساوي لي بيرت مانيتيك اللي هي بي 0 بمعنى الا بغينا نحسبوا اي 2 كاري دونك اي 2 كاري هي بي 0 ديفيزي بار ار اس دونك اي 2 ايكال بي 0 على ار اس الراسين كاري. دونك هذا هو الشرط باش يكون روندومون maximum.